موبائل ٽچ ڪنهن جو ڪريو آ؟ آهي ته ڪوئي ڪون. لڳي ٿو منهنجي حصي جو آ. مان پاڻ ٿو کڻانس. پر يار ڪيئن کڻان؟ ٻئي هٿ منهنجا قابو آهن شربت ۾. ان کي کڻان ڪيئن؟ پريشان آ ڏاڍو. گنجا ڇو پريشان آ؟ ادا مانجو موبائل ڪري پيو آ يار. هاڻي مان ڪيئن کڻان؟ اڙي موبائل هيٺ سٽي ڇا؟ ها يار ڪري پيو. مان کڻائڻ ۾ ڪجهه مدد ڪرائين؟ لڳي ٿو اهو بيڪار ٿو ائين نه جي کڻي ڀڄي وڃي اڻ سونهون آ. پر يار چوانس ٿو يار منهنجي ڪا مدد ڪر مان کي موبائل کڻڻو آ يار. موبائل کڻڻ ۾ مدد ڪيائين؟ ها يار. هي بوتلان مان کي ڏي مان جهلان ٿو تون موبائل کڻي وٺ ٺيڪ آ. نه يار تون پاڻ پي ويندين پو. اڙي ڇو پي ويندو مان تنهنجي سامهون بيٺو آهيان تون موبائل کڻي وٺ مٽائي ڏيائين ٿو مان کي ڏي. نه يار ٺڳي وارو ڪم آ نٿي وڻي اها ڳالهه. نٿي وڻي ته پوء بيٺو رهه مان به موبائل نه کڻي ڏيندومانء. ها هل هل مان پاڻ کڻندم. هل هل. وڏو آيو آ مدد ڪرڻ وارو مان پاڻ ٿو کڻانس. ڪيئن نه کڻبو موبائل موڳي کان موبائل نه کڻجين. ڪون ٿو کڻجي. ڪيئن ڪران يار ڇا ڪران مان چوندو آن هي شربت ڪاٿي لڪائي رکان پو موبائل اچي کڻان ٿو اها ڳالهه صحيح آ يار شيطاني کوپڙي ڪم ڪري وئي. يار ڪاٿي رکان ڪاٿي رکان هي ناهي ٻوٽو بيٺو ان ۾ لڪائي رکان ٿو شربت ڪنهن کي نظر دو ئي ڪون موڳا ڀلي جا هٿ اچي وئي. موڳا اها جا سيو آ ڪنهن کي نه نظر ديون شربتان هاڻي وڃي کڻان موبائل. موبائل کڻ. گنجا چيومانء هڪ گلاس مان کي ڏي، هڪ گلاس نه ڏنوئي نه، هاڻي ٻئي گلاس مان وڃي پيئندم مزي سان. ها اڙي منهنجي شربت ڙي شربت وئي ها اڙي اوئي اوئي منهنجي شربت. 20,000 واري موبائل ڇڏي 50 60 جي شربت جي ڪڍ ويو ٿي. ان کي اها خبر ڪونهي ته شربت کڻي ڪير ويو آهي. جهاز، جهاز سان تون پڄي سگهندين. هٽ، ٽڪلا. الي موبائل ڏي موبائل. واهه ري واهه جهاز، ٻه ٻه گلاس شربت جا. يار انهي مولوي دير ڪيو، مولوي ويو ڪاڏي؟ هل مولوي کي اچڻ ڏي تيستائين مان شربت پيان. واهه جو يار مزو هو شربت ۾. ڇا ٿي ويو يار مزا ٿي ويا ٻه ٻه گلاس. جهاز شربت. موبائل. موبائل ته آهي شربت. شربت به آهي. آهي وٺ. آهي وٺ. ڪاڏي ويو شربت ويو ڪاڏي؟ اي ڌپ تيز هئي مان کي لڳي ٿو سڪي وئي. سڪي آ؟ ها. مان کي خبر آ تون ڪيڏو ڪمينو ماڻهو آهين. سڪي ويندا. دراصل مان کي اڃ لڳل هئي پي ويم. اڇا. ها. هاڻي اڃ لٿئي؟ اڃ لٿي آ پر بک ڏاڍي لڳل آ. بک ڏاڍي لڳي آهي. موبائل ئي کڻي ويو الائي ڪنهن جو موبائل هو مان چيو داء لڳي ويندو موبائل مان کي ڦٻي ويندي مانجي شربت به وئي موبائل ئي ويو ڪيڙا پوندن کا پيٽ ۾ اهي شربت پيندا موڳي جي مار ڪمر ويچارا.